بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت برمش چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ۔ اے دمان ءَ شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک و منی توار ءَ دلگوش ءَ، شمارا قدیر واحد ءِ نیمگا چہ پر مہریں سلام۔ اے دیوان پہ شما مئے مروچیگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت و گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ اے دیوان ءِ توکا ما یک بنگپے، یک سرحالے سرا گپ و تران کنیں۔ شما اگاں مارا کلوہ کنگ لوٹے، مارا مئے گوما احوال کنگ لوٹے، گڑا شما ہم وتی گواتی کلوہاں ما ٹیلیفون نمبر ءَ چہ پیسر وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد گڑا اے میسج ءَ نبشتہ بکنے۔ ہرچی کہ شما گوشگ لوٹے، ہرچی کہ شمئے ہیال و لیکہ انت، گڑا راہی بکنے 03172446760 ءِ سرا۔ گڑا شمئے یقیناً کلوہ دیوان ءِ براہ جوڑ کنگ باں۔ اور ما وتی گلیں گوشداروکاں اے ہبرا ہم گوشگ لوٹیں کہ کسے اگاں اے دیوان ءِ توکا بہر زورگ لوٹی، اگاں بہر زرت کت نہ کت، گوشداشت کت کہ نہ کت، گڑا آ یوٹیوب چینل ءَ قدیر واحد ءَ اودا ہم سرچ کت کن کہ دیوان پدا ہمودا ہمک تاریخ ءِ حساب ءَ ایر بنت کہ ہما روچ ءَ اے ریکارڈنگ بنت۔ شمئے واستہ یک آسراتی یے کہ شما اے دیوان ءَ ہمودا اش کت کنے۔ ما شمارا حال بدییں کہ مروچی دسمبر ءِ ماہ ءِ گڈی ماہ ءِ، مروچی 28 تاریخ انت، 2021 ءِ سال انت۔ اسلامی ماہ جمادی الاول ءِ مروچی 22 تاریخ انت، 1443 ہجری انت، روچ مروچی سے شنبے انت۔ فارسی ءَ گوشن کہ ندیدم، ندیدم، دیدم، گڑیدم۔ یقیناً مردم ءَ را کہ چیزے نہ بی و نہ بیتیں، آ اگر چیزے آ را کہ برسی گڑا آ گنوک بی۔ آ نزان کہ وتی چپ و چاگرد ءَ کہ چے ہستیں۔ او بلے بلوچ ءَ دگہ جاگہے اشتا کہ زر ماں گور ءَ سگتا و گوشت ماں گامیش ءَ۔ گامیش ستر کہ استیں، پہ زور بہ بی، گوشت والائے بہ بیت، بلے پدا ہم آ وتی بیم و ترسا دومی مردم ءَ را یا گونڈوے آئی ءَ را مہار کت کنت و بارتی کنت و واڑے کت کنت۔ ہمے رنگا زر بکال ءِ کرا ہمینچرو باز بہ بی، آئی ءِ 10 لوگ یا 100 لوگ چہ زر و کلدار و سہرا پر بہ باں، بلے آئی ءَ انگت ءَ چرک ءَ وتی بے حال نہ کن۔ بلوچ ءَ ہم گوشتا، شالا کہ پوشے، شالک ءَ مہ شموش۔ ہمے رنگ ءَ کسانیں کسہ کہ ملا نصیر الدین، یقیناً شما درستاں اشکتا کہ آ مصر ءِ نندوکے بی، بلے آئی ءِ ہمساہگے یک بی سیریں تاجرے و سک سیر بی، بلے سکیں کنجوسی بی۔ ہچبر غریبیں نیست و نیزگاریں مردماناں کلدارے ہم نہ شہاری۔ رندے بیتیں اے ڈول کہ ملا نصیر الدین فیصلہ کن دل ہی دل کہ منا اے سیریں یہودی ءَ چہ زر کشگی آں۔ مسیت ءَ رو، فجر ءِ نماز ءَ وانی، ایشی نماز کشا ہم نماز ءَ بیتی ہمے سیریں تاجر۔ اے دعا لوٹی کہ یا اللہ، اگاں گندے تو منا 1000 اشرفی مرچیگیں روچا نہ دات، منا 1000 اشرفی بدئے، ما شاں غریب و نیست و نیزگاریں مہلوک ءِ سرا ہرچ و درچ کناں۔ اگاں گندے آئی ءِ توکا یک کلدارے کم بوت، منا حرامیں کہ وتی زراں بزوریں۔ پشت ءَ مان داں گڑا اے سیریں تاجر چاری کہ باریں ایشی ءَ اے وڑیں دعائے لوٹے مسیت ءَ۔ باریں من ایشی ایمان ءَ چکیں چچو ایمانداریں۔ ایشی ءَ شت ایشی لوگ ءَ 999 اشرفی ماں کوچی ءِ توکا کتنت و چگل داتاں۔ ملا نصیر الدین روت لوگ ءَ تہ چاری کہ منی لوگ ءَ 999 اشرفی کپتا۔ اے پچے کنت و شکر خدا ءَ گیپت و پچکاں حساب کنگ ءَ لگیت کہ 999، ایشی یا اللہ تئی شکر کہ تو منا 999 اشرفی و داتا، ایشی توکا یکی ءِ کمی ایں، نو یکی نہ تو دگہ ٹیمے منا دیئے، ما زاناں کہ تو وتی وامانی دیوکے اور تئی وام ہچ رنگا گار نہ باں۔ بہرحال گڑا اے سیریں مرد کسے سرپد بو کہ ایشی ءَ چوش کو، اے تاجر سرپد بو کہ ایشی ءَ ملا نصیر الدین ءَ پرچہ چوش کو، ایشی ءَ و مسیت ءَ دگہ وڑ گوشتگا، ادا و غلط بیانی کنگا۔ شو تچکا ملا نصیر ءِ لوگ ءَ، بدے منی اشرفیاں، اے اشرفی منیاں، ما تئی چیک کنگ ءِ واسطہ دور داتیں کہ تئی توکا چنچو ایمان استیں۔ گڑا مردا گو اے چونیں نہ تو کئے؟ منا اے زر و اللہ داتگا، تو و نہ داتگا، ما تئی کرا نہ لوٹتگا۔ گڑا مردا گوشت کہ نا، اے منیاں، او من تئی کیسا بریں اود یہودی عدالتا، ہمود تئی کیسا ما بریں۔ گڑا کیس ہمودا برگ بی، اود کہ کیس کہ برگ بی، گڑا گوشی بیا ترا قاضی صاحب لوٹگا ایں۔ قاضی مقصد نا، ہمود عدالت یک مچینے بلے یہودی یے بی۔ گڑا ایشی کرا گوشی کہ ترا پلانا لوٹائیں۔ گوشی ما اودا چون کائیں گوں، ما اودا ہما شرطا کائیں گوں کہ تو منا جوڑے منی گداں بچار درتگاں کا، یک قاضی یے، یک وکیلے کرا، ججے کرا تو روے، اے درتا پچ پوشاکی آ، اے جنڈے شالا من چون شت کنی؟ اے ڈولے ظلم مکن۔ منا جوڑے گد منا گرے دیے شریں، ما ریشمی گڑا من کاہاں گوں۔ ایشی پرچہ کہ آئی آ وہدا ریشمی جوڑے گدے دو اشرپی بوتا یا یک اشرپی بوتا، آ چری پرواہ نے سرے ستکا۔ گڑا روت جوڑے شریں ریشمی پچ پوشاک زوری، ہمے ملا نصیر الدینی وارا اجدا، ملا نصیر الدین ٹشا پش بی۔ گوشی نوں، گوشی نا، نوں چیا ما چو پیدل برویں قاضی کرا؟ اے جاگہ چو دوریں، بارے ما اودا برویں ججے کرا، ما پدا منی پچ میلا با منا گوڑے ہم بدے۔ بیچارے گوڑے ہم دا، گوشی پہ بدلی منا بدے، بدلی ہم دنتے۔ ملا آ وتی گوڑا دنت و ملا نصیر الدین را وتی ہما گدے جوڑے گد پہ وتا ہم زوری، بلے وت پیدل کے، پیدل دنز و دوتاں گہاں ایشی پچ خراب باں۔ نوں داں ہمودا عدالت ءَ کہ سر بی، جج ءِ کرا کہ سر بی، گڑا ملا نصیر چو ہما شاہانہ طریقہ روتیں جج ءِ دیما۔ جج گوشی، بیا کہ الزام ایشی ءَ جتا، یہودی جج گوشی کہ تئی سرا الزام انت کہ تو ایشی ءِ 999 اشرفی برتا، یہ بلاہیں اماؤنٹے۔ نوں تو چے گوشے بارہا؟ گوشے، اے مردکار سرا شر شر نہ ایں۔ اے واقعی تاجرے، بلے سرا شر شر نہ ایں۔ اے انوں کمو دیراں چہ رند گوشی، اے پچوں ملا نصیر الدین ءِ گورا، اے ہم منیاں۔ اے کوکارا لگے، اے پچ ہم منیاں، واقعی راست گوشی، من داتگاں۔ گوشی، ایشی نہ تو اشکنگا ئے۔ اور پدا کمو دیراں چہ رند گوشی، اے گوڑا ہم منی ایں۔ اے گوشی، آؤ گوڑا ہم منی ایں، منی جندے کہ منی کرا پچ گپتا، پہ بدل۔ نوں جج چاری ملا نصیر الدین ءَ و آئی ءَ را ایشی ءَ را گلینی آ دومی تاجر ءَ را کہ برو تو بزاں ہرچی تئی ءَ۔ بزاں ملا نصیر سکیں چالاکے بی اور ہمائی ءَ چی کنجوس ءَ چی ہم زر و کلداراں کشی۔ گڑا پدا کیس ءَ و کٹی ملا نصیر الدین۔ پدا ہمے کہتے منت و سماجتے کن تاجر کہ خدا اے دوستے منی زراں بدے کم نیاں، 999 ہاں، آ دورا سک باز باں۔ گوشی من ترا ہما شرط ءَ تئی زراں دئیں، تو اشانی نیماں زورے ہیرات کنے۔ گوشی منا قبول نیں۔ گڑا نیمانی ہیرات کن، ہمے ڈولا ہمے سیریں تاجر ہیرات لگی۔ یقیناً صدقہ ہیراتے کنگ لوٹیتیں، مارا شمارا کلانا ما جہد بکنیں کہ اگاں مئے مال توکا گیشی کیتیں، ما وتی صدقہ و خیرات تا کمی میاریں۔ اما ہمینچو صدقہ و خیرات کنیں، مارا اللہ تبارک و تعالی ہمینچو صدقہ و خیرات دنت۔ مثل آ داتا منا، تو دردی دلا داتا منا، پرچا تو دل داتا۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش برمش تہا، برمش شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات، اے دمانا کہ شما مارا گوش دارگ ءَ، شما مارا گوانک کت کنے، شما مارا ٹیلیفون ہم کت کنے، و یا کہ شما مارا زنگ جت کت کنے، یا مارا کلوہ راہی کت کنے۔ بزاں میسج گواتی کلوہ ہم دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ و من شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ پروگرام ءِ نگرانی حمید شاکر بلوچ ءِ گت۔ شرمنداں، بلوچ ءَ گوشتگ کہ طبیب کہ طبیبی بوتیں، وتی لاپ چو تگار ءَ نہ بوت۔ طبیبی و دانائی ہر کس پہ وت کنت۔ آ کہ طبیب انت، آ ساری ءَ وتی نادراہی ءِ علاج ءَ کنت۔ آ کہ پہ وتا کتے نہ کنت، پہ دگرا چون کتے کنت؟ اگاں طبیب وت نادراہ انت و لاپ چو تگارا انت، آئی ءَ دگری ءِ طبیبی و علاج ءِ منت ہم پر نیست انت۔ مڑداراں گوشنت کہ عقلمند وتی اسپ ءِ توسیپ ءَ کنت، بے عقل وتی جنین ءِ توسیپ ءَ کنت۔ بزاں وت گلاہی کم عقلی یے و وتی زال ءِ گلاہگ میار انت۔ آ کہ زانتکار و سوگہ انت، آ اگاں توسیپ کنت، گڑا وتی اسپ ءِ و مال ءِ توسیپ ءَ کنت۔ و بلوچ ءَ گوشتہ، علت روت، عادت نہ روتیں، عادت بدیں یا شرینے بہ بیت، مدام مردم ءَ را گون بیت۔ آ مردم ءَ یلہ نہ دینت و نادراہی جان سلامتی و جان ناسلامتی و بلے ما بچاراں کہ نادراہی بہ بی یا جان ناسلامتی بہ بی یا جان دراہی بہ بی، یلہ دینت، بلے عادت و ہیل ہلد و نہ رونت۔ جی ہو، بلوچ ءَ گوشتہ، عقل اگاں بازار ءَ بہا بوتیں، پہ وتی بے ساریں سرا زرتیں۔ بزاں عقل و دانش پہ بازار ءَ بہا نہ انت، ترا پہ زر نہ رسی۔ اے ہدائی بہرے، اگاں نہ اش کہ پہ بہا برستیں، گڑا ہر کسا پہ وتا بازار ءَ بہا زرت و کم عقل و کم دانش نہ بوتگ اتنت۔ نوں ما کائیں شمئے یک کلوہے ءِ نیمگا کہ کلوہ مارا راہی کتا۔ مئے دائمی گلیں گوشداروکے ریڈیو ءِ شیدائی ایں و ہر وہدا کیت ایں بلے گوں زنگ و شکایت ایں کہ ہر وہدا ہیر جنت۔ چوناہا ہستیں مئے چاگرد ءِ توکا باز مردم ہستیں کہ آ کمیاں ظاہر کنگ لوٹی، بلے اصلاح لازمی ایں، چوناہا اصلاح ہم لازمی ایں و کمکے مردم، مردمے دل ءِ وش کنگ ءِ ہاترا آئی ءِ واستا ساڑا بہ بی، آئی ءِ ساڑاہی لبز ہم بہ باں۔ پہ دیوانانی ہاترا کہ جہد و جفا یک انچیں چیزے کہ کامیابی و کامرانی چشیں چیزے نہ انت کہ وت بئیت وتی کٹا بکپی، آئی واستا جہد و جفا کنگ لوٹی۔ اور ما نندیں پہ شما دیوان کنیں و ما پہ شما سر و سوج کاریں، ما پہ شما شریں شریں دانک پٹ و پول کنیں، وتی پتینکاں پٹیں و جست کاریں کہ دانکہ شمے توکا گیشی بہ بیتیں۔ بلے پدا ہم شما کسیں ہیر جنیں، گڑا مردمے دلا کمکے چو نہ وش لگی۔ خیر، منا نہ لگی، بلکن بوت کت کن کہ مئے دومی سہمی کمپیئرز ہستاں، آہانا نہ وش بہ بیتیں۔ پہ دیوانا شما وتی ہیالاں درشان کت کنے و مارا تنقید ہم کت کنے۔ اور زانتکار و کواسی گوشتن ہم ہمیشیں کہ ہر وہدا گندے یکے تئی دوست ہمائیں کہ تئی ردیا ترا اہوتی ءَ گوشی و آ تئی دژمنیں کہ تئی ردیا تئی سرے بازار ءَ گوشی۔ و اصلاحی لبز المی ایں، بلے سرے بازار ءِ مقصد اے نہ ایں۔ اے گپ ہم ما اشکتا کہ دوست تئی ہمائیں کہ تئی ردیا ترا گیشینیت و ترا گوشیت، ترا حال داں۔ و تئی دوست ہمائیں کہ تئی ردیا گیشینیت و ترا حال داں، ترا گوشیت گوں کہ ادا تو ردے۔ تئی دژمن ہمائیں کہ تو ردی کنے، ترا ساڑاہی لبز نوشتہ کن۔ خیر، بانکیں سنگینیں گوہارے، بانک شمع مسکین، گوشیں کہ شادمانی ءِ نود شمئے سرا شنزان بہ باتاں۔ سر زی تو منا گوشت کہ لازم نہ انت کہ ہمک روچ یکیں گوشداروکے میسج ہوار کنگ بہ بیت، بہ بنت۔ و اے نیمگا من تئی ہیالا گور کنگ لوٹاں کہ مراگش گچین و برمشا بازیں گوشداروک سے سے، چار چار میسج دیم دینت و شما ہوارے کنے و دو دو رندا فون ہم کنت۔ آ دو دو رندا فون ہم کنت۔ شما نہ گوشے کہ دوبر فون مکنے، بلکنا اے گوشے کہ تئی ٹیلیفون سست و جتا بوت، پدا جہد بکن، پدا جہد بکنے۔ وہدے کہ ما روچے یک میسجے دیم دیں، گوشگ بیتیں کہ ہر روچ میسج مکنے، شما ہرچی گوشے بگوشے، ما چون کنیں، مارا اوپار نہ روت، ما ہم سیاہ مار یک و ٹکیں۔ یک و ٹکیں سیاہ مار ایں۔ بہرحال، یک و ٹکی شر ایں۔ بلے اے ڈول ہم نہ کہ شما گوشگ ءَ، بچا یک گوشداروکے کہ یک بنگپے، یک سرحالے سر کہ گپ و گال کنگ ءَ بیتیں، گڑا آئی ءِ گپ بندات کنگ ءَ گپاں، آئی ءِ گپ منا وش بوگ ءَ ہاں، نوں آئی ءِ گپ شریں ترغیبی گپاں، اصلاحی گپاں، جوانیں گپاں، سر و سوجی گپاں، گڑا ما آئی ءِ ٹیلیفون کہ نیاما کسیں سیدھی ما گوشاں، پدا جہد بکن، ٹیلیفون بکن، وتی گپاں پہ شما بگوشی، پہ گوشداروکاں بگوشی، پہ ما مگوشیتے۔ پہ منی کرا گپ باز ایں، پہ سکگ ءِ واسطہ، بلکنا ما، منی کرا آسراتی ہم باز ایں۔ ٹٹ و دامگانی سرا کہ استیں ما شت کت کنیں، آودا ہم انٹرنیٹ ءِ بدولت ءَ ہم گپ پٹت کت کنیں، گپ پہ وتا آورت کت کنیں۔ منی واسطہ نہ، بلے ہر ہما گوشداروک کہ آ ڈیھ و کلگ ءَ نندوکاں، آہانی سہارا، آہانی یکیں سہارا بس ریڈیو ایں۔ ما ہماہانی ہاتریگی گوشیں کہ تئی گپ جوانیں نہ بوت کت کن کہ آ گپاں کہ تو جنگ ءَ، آ گپ منی کرا نہ بنت، پدا ٹیلیفون کت کنے۔ بلے اگاں ٹیلیفون کت کن، و بلکاں۔ اور ما ہم اے گپا کڈن کنیں کہ یک مردمے زانتکارے یا ہمک روچ نبشتہ بکن، ہمک روچ مارا بگوشی، بلے پہ زانت شریں ترغیبی گپ بباں، شریں سوجی گپ بباں و تعمیراتی سوچ بداریں، دانکہ مئے گوشداروکانی توکا چیزے نہ چیزے بیت۔ امید کہ شما وہ سرپد بوتے و دلا نہ کنے۔ اور ما اے گپا بالکل نہ گوشیں شمارا کہ شما میسج مارا مکنے، مارا ہمک روچ میسج بکنے۔ ما اے گپا گوشیں لازم نہ کہ ہمک روچ شمئے ٹیلیفون ہوار گیجگ بباں و لازم نہ کہ ہمک روچ شمئے کلوہ وانگ بباں۔ نوں اے بنت، نوں انچیں روچ کیتیں کہ 300-300 میسج ہم کیتیں مارا سر بیتیں۔ نوں 300-300 میسج آنا ما چون ہوار کت کنیں؟ وہد ہتکا 50 منٹیں، 50 منٹا ما 10 ٹیلیفون ہوار گیجیں، 10 ٹیلیفون توکا اگاں یکے 2، 2 منٹ گپ بجاں، 20 منٹ ادا شو، سے و چار ما سوت کہ شنگ و تالان کنیں، سے و چار سوت ہم 20 منٹ بوتاں، 20 و 20 40، بچے 10 منٹ، 10 منٹ منی چپڑ چپڑ روتیں۔ نوں یقیناً منا ہم گپے جنگی و شمارا ہم گوشگی کہ منی بنگپ و سرحال چے ہیں۔ ہمے رنگا مارا یات کنگا ہیں آصف، گوشگا ہیں کہ دیوان باز وشیں، جاگے نام آصف نوشتہ نہ کتا، منی یلا کیچ بی و دیوانا دوست دارگا ہیں تو گوش دارگا ہیں۔ گوشگا ہیں کہ باز جوانیں کسہے ات سر، شما مرچی دیوان بنداتا گوشتگ ات۔ ملا نصیر الدین ءَ شر کتا و اے وڑیں نا زر ءِ کشگ ہمے ڈول بی۔ بلے مئے کرا یکے استیں نرنکے، نرنکے منی علاوہ۔ آ گوشی کہ نرنکے اے کہ استیں ہنچیں کنجوسی، ہنچیں کنجوسی، ہچبر وتی زراں نہ کشی۔ تو بگوشی، گوشی منا کلا گون نیست۔ اگاں تو بگو کہ منا 5000 کلدار وام بدل بدے گوں، پدا ہم گوشی 5000 کلا نیست۔ اڑے 5000 کلدار بدل لوٹی اور انگا گوشی کلا نیست۔ آصف جان لک منت وار، تو لوٹ کتا یک سوتے مسلم حمل ءِ توارا اناری دانگے شررنگیں۔ ما جہد کنیں کہ مسلم حمل ءِ توارا اناری دانگے شررنگیں تئی ناما و کلیں گوشداروکانی ناما ندر بکنیں۔ گڑا پٹ و پولا چہ رند اے جوانیں پربند شمئے گوشانی ندر بیتیں و تنا وہدا تک شمئے کال و میسج کاہاں۔ و محکمہ موسمیات ہم الرٹ جاری کتگ کہ آؤکیں 48 کلاکانی توکا ترندیں ہورانی گمان ظاہر و پدر کنگ بوتا و ہوراں چہ رند یقیناً زمستان ہم جہ جنتیں و سارتی ہم کاریتیں۔ اور زمستان ءِ واسطہ مردم جہد بکن، کوشش بکن کہ گرمیں آپ کارمرز بکن و گرمیں آپا چہ پہ دزنماز گرگا، پہ دیمے شودگا، پہ چکانی جانے شودگا، پہ وتی جانے شودگا، یکے ایشیں کہ ترا سردی ءِ آسان و اثر سک کم تریتیں اور دومی ایشیں تو فریش فریش ہم بئے۔ و سردی ءِ وہدا ما گیشتر ہمے جہد کنیں کہ ما آپ نہ وریں کہ مئے تقاضا باز باں، بلے جہد بکنیں کہ آپ ہمینچو تو گرماگا ورے، ہمینچو سردی ءَ ترا ورگی۔ تئی جسم ءَ را آپ ءِ ضرورت ایں۔ اور دو چیز کہ استیں بنکی چیزاں، آہانی توکا یکے آپ ایں و دومی گوات ایں۔ گوشداریں اناری دانگے شر۔ ہمبلاں مراگش شنگ و تالان انت برامش چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ۔ مڑاداراں، بلوچ ءَ گوشتا کاریگر پہ کار، مرد پہ کردار۔ جی ہو، کاریگر پہ کار انت و مرد پہ کردار انت۔ پہ گلاہگا یا ایر جنگا ہراب شر نہ بیت و ناں کہ شر ہراب بیت انت۔ اے و راستیں ہبرے کہ پہ گلاہگ یا ایر جنگ ہراب شر نہ بیت و ناں شر ہراب بیت انت۔ کاریگرا ستر بہ گلاہے، بلے آ کہ کارا چیر بہ بیت، نوں زانگ بیت کہ شرکاریں کاریگرے یا ناں۔ ہمے وڑا مرد گلاہگ نہ لوٹیت، ہر بلوچے چہ وتی کار و کردا زانگ بیت انت۔ و ما کائیں چندے دگہ موبائل کلوہانی نیمگا، ہمے رنگا مارا جوائن کتا و انو انو مارا وتی ریڈیو ءَ گوشدارگا انت۔ مئے بانکیں سنگینیں گوہارے نازش بلوچ کہ چدو پیسر ہمائیگی دیوان بوتا، آ ہم مارا گوشدارگا انت۔ لک منتوار بانکیں گوہار، دوستدارگے، گوشدارگے، آہگے پد گوں ما ہمراہداری کنگے۔ تو گوشگا ئے کہ انسانیت ہما چیز انت کہ دژمنا ہم کوپگ دیگا لاچار کنت۔ سر شما شاکر کہ مرے دورا مسکین ئے، بلے چنچو گلہ کنت، انچو گلہ ہم وش نہ انت۔ راست گوشے، ما گوشاں گلگ نزیکی ءَ نیمون بوتا۔ بہرحال آہانی گلگ سر و چمان انت، مارا ہچ ڈولا اعتراض نیست انت۔ بلے گلگ کناں آہانی وتی شری انت کہ مارا مئے ردی ءَ مارا گوشنگ گوں، بلے ما وتی ڈیفینڈ کنیں نا، وترا ڈیفنس کنیں۔ اور مئے گپانی مقصد اے نہ کہ کسی ءِ دل آزاری بہ بی، شما مسکین بہ بی، مئے شریں دیریگیں گوشداروکے۔ ہما وہد ءَ کہ ریڈیو تربت، تربت ءِ ہما بنگیجی گوشداروکانی توکا یکے، 83 ءَ بگر داں انو تک گوشدارگا یا 81 ءَ بگر کہ انو تک گوشدارگا۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ 4 جنوری سن 1981 ءَ ریڈیو تربت بنگیج بوتا و انونیں 4 جنوری 2022 ءَ آ وتی 41 سال سرجم کنگا انت۔ اے ردا اسٹیشن ڈائریکٹر وتی سرجمیں ٹیم ءِ ہواری ءَ ہما روچا یک کیکے ہم کارچ سر بریت و ما اے پدا وریں۔ شمارا ما انگت سلاہ نہ جتا، بلے سلاہ منا گوشگ نہ بوتا، پمیشکا اختیار منی دستا نہ کہ ما شمارا سلاہ بجناں۔ ہمے رنگا مارا یاد کنگا انت نجیب اللہ چہ زراتا چہ، گوشگا انت کہ شمئے نمبرانی دیریں مارا ودار بوتا، بلے مروچی من تئی نمبر شمئے جندے کارندے ءِ کرا پچ گپتا و مارا باز وش بنت شمئے دیوان و شمئے مزنیں شنگکاری کہ بند بی، شما تئی کسانیں شنگکاری ءَ کہ دیوان ءَ کنئے و ما ہم لاچار بیں کہ شمئے دیوان ءَ گوش بداریں اور مئے کرا مئے شرتریں وہد ہمے بیگہ ءِ ساعتیں کہ مارا موہ موقع رسیت ما ریڈیو ءِ گوشدارگ ءِ۔ یقیناً سہب ءِ سرا ما ہم گوشداریں، سبا ءِ مستاگ ءَ، و پدا ما بیگہ ءِ ٹیم ءَ ہم شمئے دیوان ءَ گوش داریں۔ شمئے دیوانانی توکا میر ءِ دیوان مارا سک دوست بی و ہمے رنگا شمئے ہما قرآن ءِ سکگ و سکارینگ ءِ یک دیوانے، آ ہم مارا دوست بی۔ شمئے لک منتوار نجیب اللہ کہ شما مارا دوست دارے، گوش دارے و شما شے کہ مروچی شما اے کسانیں شنگکاری ءَ کہ کنگا ات، ما ہم شمارا دلگوشیں اور ما مئے واسطہ یک باز جوانیں گپے کہ شما ہر وہد ءَ گوشے کہ شمئے واسطہ ہی دیوان ما یوٹیوب ءَ ایرا، اگاں ما پشت کپیں گڑا ما یوٹیوب ءَ ہم شمارا گوش داریں۔ شمئے لک منتوار نجیب جان، آہگے گوں ما ہمراہ داری کنگے اور تو یک لوٹے کتا عبدالعزیز، نزاں عبدالعزیز تواریں، بلے دیما تو عبدالعزیز میر ایں گڑا غالباً۔ تو عبدالعزیز مہر گوشتا، بلے عبدالعزیز میر ایں۔ ما جہد کنیں کہ عبدالعزیز میر ءِ توارا یک وشیں و زیبداریں پربندے شمئے گوشانی ندر بکنیں۔ خالد جان، عبدالعزیز میرا پٹ و پول بکن۔ نجیب چہ تربتا چہ مارا گوش دارگا ایں۔ نجیب اللہ، تئی لک منتوارا ساڑا کنگے، گوش دارگے، دوست دارگے، آہگے۔ و پدا ما ماسٹر دلجان رضا بالگتری ءِ کہ ہما کلوہ کہ راہی کتگا، آئی ءَ را ما شر شر ءَ وانگ ءِ جہد ءَ کنیں، یا کہ ماسٹر دلجان رضا اگاں تو مارا ٹیلیفون بکنے، ہمے قصہ کہ تو نوشتہ کتہ دیم داتا، تئی زبان ءَ شیرکن تریں۔ منی ہیالاں تو شرتر مارا گوشتے کنے، گڑا ما ہم اشکنیں، مئے گلیں گوشداروکی ہم اشکت کناں کہ تو آ وڑا مارا گوشے۔ عبدالعزیز میر یک شریں گشندہ ئے اور دیریگیں گشندہ ئے کہ ریڈیو تربت ءَ آئی ریکارڈنگ کتگاں وتی اسٹوڈیو ءَ۔ یقیناً آئی توار کہ شما اشکنے، شمئے تب وشنود باں۔ منی ہیالاں عبدالعزیز میر نہ رسگا انت، گڑا ما پٹ و پول کنیں عبدالعزیز ءَ چہ وتی لائبریری ءَ اور جہد کنیں کہ شمئے تبانی وشنود کنگے کہ اولی گشتن تو اتکگے اور منا اشارہ دوئیں نیمگا بوگن، دست سرینگ بوگن کہ نیست۔ گڑا عبدالعزیز بلوچ ءِ توار ءَ ما تئی نام ءَ ندر کنیں، پرچہ کہ عبدالعزیز بلوچ ہم یک جوانیں پربندے، اگر آ نہ بوت، گڑا اے بیتیں تنا وہدا تک تئی تب وشنود بباں، تو ناراض مہ بے، آئندہ ہم بیائے مئے گوما ہمراہداری بکنے۔ ماسٹر جان رضا کہ است مارا ٹیلیفون نہ کو، بلے آئی کلوہ انگت منی دیما ایریں، ہرچی کہ ما بہت سرپد بوگا ما آرا وانیں۔ تنا وہدا تک ماسٹر دلجان رضا کہ مئے دائمی گوشداروکی اور ریڈیو شیدائی و دائم مارا گوشداری، تو وتی قیمتی وہدا چہ وہد کشی تو مارا کلوہ راہی کن۔ واجہ سلام چہ پر لکھگا انت کہ ما نوشتہ کنگا انت کہ من ماسٹر دلجان رضا بالگتری کہ دلجان جوڑ وش، بالکل ما وش جوڑ ایں او وش جوڑ بات ایں و گوشیں کہ تئی مراگش لک ستا کرزیت۔ است یک مردے کہ مچ سرا گٹے تو گوشتی کہ یا اللہ منا چہ مچ ایراہگ ءِ بدلا من ہر یک قدمے ءَ، منی ہیال انچو گوشیں، ہر یک قدمے ءَ کہ منا پسی ہیرات، منا پسی ہیرات پریں۔ مردا یک پریانکے کہ جت، گڑا مچ جوپ کنگا چہ کم بچتگ ات۔ گڑا نوں جمپ کنگا چہ کم بچتگ ات۔ گڑا نوں زمین ہم نزدیک ات و جمپ کتے کت۔ گوشی، من اللہ پاک ءَ را رد دات، بلے پدا پر وت نوں توبہ ئے کت کہ بلے پدے رند پشومانی کار نہ دنتیں۔ و سلام سر بکن، سلام سر کن کلیں گوشداروکانا و منی لوٹ کامران داد توارا، مورے مردمے ترا یاد انت اندازہ جتا۔ مورے مردمے ترا یات انت اندازہ جتا۔ جہد کنیں کہ وشیں زیبداریں پربندا شمئے گوشانی ندر بکنیں۔ اولدار، اچھا، اولدار مئے گوما ہمراہداری کنگا انت و چہ آپسرا چہ، و آئیا وتی گونڈوانی چکانی زہگانی نام ہم نبشتہ کتگ و یک نمدی یک رکہ دیم داتا۔ دیوانا دوست دارگ و گوش دارگا انت۔ گوشن کہ ریڈیو پاکستان تربت دیوان ستا کرزنت و دائما ما آہانا گوش داریں، پرچہ کہ شمئے دیوانانی توکا لہتے انچیں گپ و تران ماننت کہ آہانی توکا مارا مئے علم توکا گیشی کیت۔ شمئے لک منتوار اولدار صادق چہ آپسرا چہ و تئی چکانی تو نام نوشتہ کتا، شاہ فہد صادق انت، بانک شہر بانو و بانک ناہیدہ و کسانیں بسمہ صادق انت۔ و منی نیمگا منی برازتکاں منی کسانیں زہگانا پر مہریں سلام کہ اے دمانا نشتگ و مارا گوش داران گوں ہمراہ وتی کماشا بزاں اولدار صادق صاحبا کہ آر وہدا کیتیں و مارا گوش داریت و وتی قیمتی وہدا چہ وہد کشیت و مئے سرا راہی کنت۔ شرمنداں مراگش وتی گڈی سیمسرا سر بوگا انت و یک سوتے اندازہ جتا مرگے یا چیہے، ورل من نزاناں کئی کامران دادے گا مردمے مرگے، گڑا اندازہ جتا۔ گوشداریں اندازہ جتا کہ چون گوشی کامران داد شمئے تبانی وشنود کنگا۔ اوپار ترا بیت یا نہ بیت، چماں بشود نوں شردلا۔ مئے سنگتی ہچبر نہ بیت گوں بے وفاہاں ہچ وڑا۔ میسج مکن ہچبر منا، پرشتگ منی دل چہ ترا۔ تو مطلب ءِ دوستی کتگ، من چون نزانتگ پیسرا۔ او تو رد نداتگ ہچ منا، پاداں وتی تو جت تپر۔ یل دے منا تو بے وفا، نوں ہلوتا گوستگ ہبر۔ من ہم دلا زانتگ وتی، ہمراہ نبے مئے مجتی۔ من ہم دلا زانتگ وتی، ہمراہ نبے مئے مجتی۔ وتی مطلبا پورا کنے، ہچبر نبے مئے ہمسفر۔ تو ہسمل ءِ راستے اگاں، ارماناں من تو ہم بزان۔ تو چون نزانتگ دوستی نبیت، تو چون نزانت دوستی نبیت ہچبر، بلے پہ سیم و زر اوپار ترا بیت یا نبیت۔ چمن بشود نوں شردلا، مئے سنگتی ہچبر نبیت گوں بے وفاہاں ہچ وڑا۔ امین ارمان گوشی۔ مڑاہداراں، مراگش برمش وتی گڈی سیمسراں سر بوتگ و اے دیوان توکا شما کہ ہر کس اتکے، اے دیوان توکا آئی پیغام ہوار گیجگ بوتاں اور مئے چونکہ توار دور در روگا نہ انت، اے وہدی کسانیں شنکاری ءَ کہ مئے شہار راج بور نہ انت، ما کیچے حد و حبیلان انت و شمارا مئے دیوان چون لگت، چون وش بوت یا نہ بوت، اے توکا اصلاحی لفظ شما لکھت کت کنے، چہ شما مسکین ءِ وڑا مئے اصلاح ہم کت کنے، مارا گوشت ہم کت کنے۔ مئے ردی کجا بوتگاں و ما چون شما دیوان پسند کنگ لوٹے۔ مئے جہد برجاہ کہ ما شمارا شریں شریں دیوان توکا شریں شریں گپ بگوشیں اور وتی ہما کہ سر و سوج استاں، چی کہ ما پوہ سرپد میں و شمارا ہم بگوشیں گو۔ اور ہرچی کہ بلوچی بتل استاں یا کہ ہرچی کہ بلوچی گپ و گال گوشتن استاں، آہاں ہم شمارا بگوشیں گو۔ یقیناً شما ہر کس کہ مارا گوش دارگا، شما کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ مئے یک بلاہیں لڑے کہ آ ہاموشیں لسنراں، آہانی توکا حبیب سبزل انت اور آہانی توکا مستری سرور انت اور آہانی توکا عبداللطیف دشتی صاحب انت اور آہانی توکا ماسٹر محمد اکبر انت اور ہمے رنگا شے ہم مارا گوش دارگا انت، عبدالجلیل ہم مارا گوش دارگا انت۔ ہمے رنگا مارا دگہ کے گوش داری؟ مارا درست گوش دارگا، ہر کس کہ گوش دارگا، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ یک گپے گوشگ لوٹاں، دیوان ءَ ہلاس کنگ لوٹاں۔ گوشی گران قیمت بے حکمت نہ انت و کم قیمت بے علت نہ انت۔ بزاں ہر شے کہ گران بہا انت، بزاں کہ شر انت و کارآمد انت، بلے کم ارزشتیں شے چہ علت ءَ چہ حالی نہ انت، بزاں کہ ہرابی یے گون انت۔ لوٹے اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے، زندگ بیں، گندگ بیں، و اے دیوان ایریں ما شمئے واٹس اپ چینل ءَ، بلکنا قدیر واحد واٹس اپ چینل ءَ، اودا ہم شما شرا دوبارہ گوش داشت کت کنے۔